نادر پا مولا اجاز نامہ شاعر مسلم دیدر پچار در حاضرہ بہت کتک وطارتو گوشے تو انگتا کے من بلوچیاں تو لچ بکن تکور نہے تو کر نہے نگاہ شانس بھی دے بچار زمین ہون ریت گیس ہزارم بچ شہید کتک ای ہون وار رفتران غلام و شیر میں منیر کجا شکان کیائی پشتگار کتان کئی وامدارتان کئی لوگ شفروت کگر کئی گس شمپوشتگر بگوش منا جواب دے کویت کریم بان پین بہار تیار پشتگار کو چیا تو سیو سر پدے خدا بدان زرینے جہان کت رفتران نظان مرت زندگی گوشے کے من مناؤ بس مدین ٹیکہ داریاں جست گست منارہ نیست گوڑا پا حق گپ جان محترف چری جناوران کھناو سلام منترہ تو زندگان تو زندگان تو زندگان تو زندگان